کجا رفتستی؟ کجا رفتستی؟ در بدری کجا رفتستی؟ Hell. I'm going to hell. برای چی؟ بچه چی خوش رو بیداره؟ هیچی تنها از ҳамсарам دور. واه مرا با دستی قطعت کن. چی؟ قفا برای گفتم کمتر. Isa, uy, kiyoye. این زمان قرار داریم در هل و باد هوا هم بد نیست. آدمان خیلی زیادن و اکنون نمیدونم که این قریب که جزیره است، ولی به هر حال جزیره باید از 4 طرفش آب باشد، ولی این از 3 طرفش آب است، چون که به هر حال یک خط معین پیوست میکند این نیم جزیره رو به دیگر قسمی کشور. ولی با راستی خیلی آدم زیاد است، حتی در روزی که باد هوا اونقدر خوب نبود. اوکی، ما با هل آمدیم، سببش در آن است که ما با خیمه زنی آمدیم. اینجا مکانهای زیادی خیمه زنی را دارد، چون که محض بسیاری از مهمانان با این خاطر می آیند. و اکنون این باغ است که در نزدیکی همون ایستگاهی قطار است که از قطار می فرایی و بعدا این گونه باغ را دارد. و یعنی ببینیم که مکانی خیمه زنی چگونه است، عموما شهر چگونه است و باز یگان جاهای زیبا که یافتیم حتما در نوار آن را خواهیم گرفت. و مثلا یکی از این گونه مکان برای ایستادن که چوبی است و ولی خیلی هم مهمانان رو جلب کرده است این قسمی لهستان. و ولی کنیم ببینیم در اصل هل چگونه باشد. یعنی هل این کلمه لهستانی است، ولی با زبان انگلیسی هل می شود دوزخ. و اگر گویی که I'm going to hell می شود که من با دوزخ می روم. ولی در اصل این کلمه لهستانی است و البته که معنای دوزخ رو ندارد، تنها با انگلیسی هل می گویند. بله این گونه. خب این شهری که یا این نیم جزیره که حالا ما قرار داریم در گذشته تنها یک دهه خورده بوده است، تنها برای ماهیگیران پیش از آن که به مکان سیاحی تبدیل یابد. و این یکی از مکان‌هایی است که محض در جنگ دوم جهان خیلی هم مهم بود برای این کشور. بله این از جهت حربی و ارتش و خصوصا وقتی که جنگ در اینجا بود یک از گرم مکان‌هایی بود که جنگ رو برای مدتی دراز در اینجا قپید گرم با همان آلمانی‌های فاشیستی جنگ دوم جهان محض در اینجا جنگیدن. و قریب که هر سال یک روز نام دارد دی و آن روز بسیارتر این مردم میخواهند که محض همان جنگ را دوباره تشکیل کنند در این نیم جزیره و خیلی هم توریست رو به خود جلب میکند. و بررسی به من خیلی پسند آمد انا این کوچه که از این طرف ماشین ها می روند و بعدا از این طرف آدمان می روند. اینجا مکانی فروش کتاب ها و بله این گونه
تا فکر ارزان شدگی است؟ او را به 8 میلیون داره. بله بهار. اکنون ما با نزدی بحر می رویم و کنی ببینیم که در اصل بحری اینجا نسبت به بحری که در نزدی اجاره خانه ما است در گدانسک است در شهری که مزنه میبینیم چه فرقی داشته باشد. میبینیم که اینجا تازه تر است نسبت به خیلی وای داره. خیلی چون داره ای؟ حیوانی آبی. بله در اصل تازه تر نمایان می یابد. شاید که تنها برای آنکه جای مهمان هاست بس برای همین. ولی به هر حال خیرم بابای درود فرستا شناس شو. بله خوشبختانه امروز باد هوا خوب شد و کمی بیش آفتاب رو هم دیدیم چون که نه هر وقت باد هوای خوب رو در این نیم جزیره خواهی یافت. نه کپکا گرفتیم. چکی گرفتیم. بله نه نمیشه. بله زیبا بوده است. به این درجه فکر نکرده بودم ولی در اصل بحر بالتیکا عادتا اونقدر تازه نیست نسبت به دیگر بحرهای سیاره. ولی ما از همین قسمی هل در اصل که تازه و آبی کبود را در اصل میبینی همون گونه که در فیلم ها نمایان است. Oni نه شرماجو oluşa dizi. واو. قریب با صدمه دچار میشدیم. با صدمه دچار میشدیم و غیرت کی برگشتیم. велосипед монкати با زور رفته ایستادیم. یکم مشتری دارم. این طرف آسان‌تر از رفته ها. یعنی باز پدل ترمز داره این روچنیک است. بوده است. کجا آدم دسته کو؟ واسه که مودم نزنم. یکی دیگه ای کنه. واو. بگو برای چی عذاب کشیدی؟ این کم تسلیمی که بسر بیارو؟ اگر که کافون ماشین هم راست کن. کافون ماشین.
рукавон мошина истра рост хавтина шавай худш роҳ шам меёбанд хело златанги ана ин макон маҳз ҳамон ҷои хаймазанӣ аст ки аллакай тайёр аст барои тамоми меҳмонон. танҳо ту аз booking.com онро дархост мекунӣ ва баъдан меоиву соати 4 аллакай ҳамон чекинашон мешавад. танҳо аз booking.com тасдиқи дархостатро ба онҳо нишон медиҳӣ ва тамом. дигар як шабона рӯз ана ҳамон хайма аз худи ту хоҳад шуд ва аллакай ҳама чизаш омода аст. ва барости дигар ба ту лозим нестае ки макони хаймаро муайян кунӣ ё ки аз хатаре ки табиат ба ту таҳдид мекунадро фикр кунӣ, чунки аллакай пурра вай макон ҳимоя шудааст ва одамони дигар ҳам маҳз дар онҷо хайма доранд ва қувваи барқ ҳам ҳаст. агар ки дастгоҳи мобилият қувва надошта бошад метавонӣ ки қувва гузорӣ дар онҷо. ва бале ҳоло мо акнун нақша дорем ки равем аз ин тараф якто оён ки дуто велосипед гирем ва баъдан дар ин боғ хулоса велосипед ронем ва бубинем ки дар асл ин нимҷазира боз чиро ба худ дорад ва пешниҳод мекунад ба меҳмонон. ин мошинча як соата мо иҷора гирифтем аз инҷо ва бале нақша дорем ки ба шаҳр равем ва давр занем. велосипедҳоямонро гирифтем ва акнун мебинем то куҷо соқ саломат дар бо ин велосипедҳо меравем. вале дар асл барои як соат бо нархи 10 PLN ва бад нест ба фикрам ҳамчун меҳмон. бале бо велосипед қариб як 5 дақиқа аз ин тарафи ҷазира ба он тарафи ҷазира метавонӣ рафтан.
برای کی باید اینجا جوی آدم ها از آدم میترسن. ایرم چک شد چی؟ موید در اصل چک شد چه سملک شده رو دادرم میده بله این روزی دومی ماه هست در هل، ولی خیلی که میبینید بود هوا انقدر خوب نیست، آفتاب دور شده است. بهر روز باز آدم میتونن در این ساحل، در این بحر. Tego nie zrobi, a właśnie tego typu ryż potrafi zaciągnąć smak do środka, a cała rzecz, tutaj chodzi o to, żeby to się zaciągnęło. Co w oczki poleciało? امروز روزی ماهی در هل بوده است. روزی ماهی با فکرم در اینجا مستقیم ماهی میپزد. نه برینجا دا جا میده نه بسیاره دا جا ولی این تبلیغ برینجا است. نه Specjalnie dla Państwa odpowiadam. Bardzo ciekawie, bardzo na miejscu powstał zespół w 2003 roku.